Matiari, report, Aziz Gul Khyber, all Sindh lower staff ضلعي مٽياري يونٽ اڏيرو لال اسٽيشن جي طرفان محمد اقبال خاصخيلي نائب قاصد جي رٽائرمينٽ ۽ عبدالرحيم ميمڻ آپڪا تعلقه صدر چونڊڻ جي مان ۾ هڪ پروقار تقريب ٿي گذري جنهن جا مهمان خاص ضلعي قيادت شاهجهان ملاح، محمد آچر، ارشد ملاح جن هيا. ان موقعي تي آيل مهمانن کي سنڌ جي سوکڙي اجرڪون اوڍايون ويون. ان موقعي تي آل سنڌ لوئر اسٽاف جي اڳواڻن شاهجهان ملاح ۽ محمد آچر ملاح جن جون جن چيو ته اقبال خاصخيلي ايمانداري سان پنهنجي ڊيوٽي سرانجام ڏني، جنهن تي کيس سلام پيش ڪريون ٿا ۽ سائين عبدالرحيم ميمڻ کي آپڪا تعلقي مٽياريء جي صدر ٿيڻ تي کيس مبارڪباد پيش ڪريون ٿا ۽ اها اميد ٿا ڪريون ته سائين جن رات ڏينهن هڪ ڪري دوستن کي گڏ کڻي هلندو ۽ اسٽاف جا جائز مسئلا حل ڪرائڻ جي ڪوشش ڪندو. تقريب ۾ غلام ياسين ساهيوال، اسامه ڀنڀرو، علي اصغر بڙدي، علي اڪبر هڱورو، عبدالهادي کوسو، عبدالجبار ڪنڀر، خادم حسين وريا ۽ ٻين شرڪت ڪئي. آخر ۾ مهمانن کي مانجهاندو ڪرايو ويو.